الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد۔ واجہ جستا کہ چرس بارہ، چرس حرام ہے یا حلال، شر ہے یا مکروہ ہے، چطور ہے؟ اے درست چرس و ہمے پیما تریاک و اے دگہ ہرچی کہ نشہ ہستاں، ہیرون و شراب، اے درست حرام اَنت اور اے ناجائز اَنت۔ پرچی کہ اے ہما اللہ رب العالمین ءِ ہما اصول و قرآن ءِ قاعدہ داتگاں، ہمانی مطابق در حرام باں۔ پرچے کہ اللہ جل جلالہ پاکیں فرمان انت قرآن ءِ تہا، يسألونك ماذا أحل لهم قل أحل لكم الطيبات۔ جست کناں کہ کجام چیز حلال ایں؟ اے دریں واجہ رسول تو بگوش، أحل لكم الطيبات، شمے سرا پاکیں و شریں چیز حلاراں، شم واسطہ پاکیں و شریں حلاراں۔ نے جست بکاں تو دنیا ءِ عاقلاں، درستیں مردماں دنیا ءِ گاں، تو جست بکاں کہ چرس پاکیں و شریں چیزے، ہر کسا جست بکاں۔ وتی دل ءَ ہر کس جست بکاں، ہر کس زان کہ اے ناپاکیں و سلیں چیزے۔ وقتی کہ آئی ءِ سلی و خرابی ہر کسا ظاہر ایں، گڑا اے شرینانی توکا گون نہ ایں، پاکینانی توکا گون نہ ایں کہ اللہ گوشی حلالاں۔ و مانا گوشیں کہ حرام۔ ہمے چرسی کہ چرس کشی انی تو آئی ءَ بگوش کہ وتی چکا تشے بدے گوں بل کشی، نہ دنتے، پرچے سلینے۔ زانتے، وتی عقل ءَ، وتی ہوش ءَ درست زانتے۔ تو اے ایشی سلی ظاہر ایں۔ و اللہ جل جلالہ ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث، کہ پیغمبر اللہ راہ داتا اور اللہ رسول آ پاکیں و شریں چیزاں حلال کن اور خبائث و سلیں چیز ہرچی کہ ہستاں ہاں، آ حرام کنت۔ مانا اشیں کہ شی بنیادی چیز ہمشی یکی۔ اور دومی اشیں کہ اے نشہ قسمے، نشہ قسمے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، كل مسكر خمر، ہر نشہ آ شراب مانا ایں۔ وكل مسكر حرام، اور ہر نشہ حرام ایں۔ اور ہر کسا کہ دنیا شراب وارت اور مرت و توبہ نکو، لم يشربها في الآخرة، قیامتا آئیا نصیب نبیت آ جنت ءِ ہما شراب کہ شریں ہستاں۔ صحیح مسلم ءِ روایت ایں۔ تو ہمے پیم واجہ ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ، واجہ معاذ دیما حدیث ایں کہ یمن علاقہ آہاں بینگا اور جوا چہ شراب اڑ کت۔ تو واجہ گوشت کہ كل مسكر خمر، كل مسكر حرام۔ ہر مسکر نشئی چیز حرام ایں۔ تو ادا نشہ گوشتہ، لہتے گوشی کہ جائے نشہ نہ کن، نشہ کن، آئی کہ نوارتا ہچبر، آئی نشہ بیت، آئی سر چکریت۔ اور حتی کہ نشہ مکن، بل نشہ ہے ہما ابتدائی چیزاں آ انسان سرا بنت، آ انسان سرا، عقل سرا، جسم سرا کاینت۔ اور واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ حدیث سنن ابو داؤد توکا ہستیں کہ واجہ النهي عن كل مسكر ومفتر، نشہ آوریں چیزا اور مفتر، مفتر ہمائیں کہ فطور انسان ءِ جسم توکا سستی کاریت، آئی اعضاء، آئی جسم، آئی یلہ بان، آئی سر مثلاً ترگا لگیت۔ اور ہمے ڈولا، یعنی ہما نشہ ءِ پیسری چیزاں، ابتدا کہ نشہ چہ پیسر مردم بیتے، ہمے چیز اشتو کاراں۔ اور اے روایت سنن ابی داؤد توکا موجود ہے۔ تو اے وجہ ہوں اے ناجائز و حرام ایں۔ اور ایوکا اشی توکا نشہ نہ ایں، بلکہ اشی توکا دگہ چیزے ہستیں کہ آ آئی حرامی سرا دلالت کن۔ اللہ جل جلالہ، نبی صلی اللہ علیہ وسلم، اللہ نبی پاکیں گوشیت کہ لا ضرر ولا ضرار۔ ضرر و ضرار دوئیں نیست دین اسلام تہا۔ یعنی ضرر معنی ہمشی کہ وتا نقصان مدے۔ وتا نقصان دیگ جائز نہ ایں، حرام ایں۔ اور ہمے پہ دگرا نقصان دیگ جائز نہ ایں۔ اور ایشی نقصان ہر کس دیما ظاہر ایں۔ ہر کس دیما۔ چرس نقصان ہر کس زانتے، حتیٰ کہ کافر و دنیا درستیں کفار ہستاں، درست آ تریاک و نشہ و اے چیزانی ضرر اور نقصان پدر کنن تو گوشاں کہ نقصان ایں اور درستانی کرا اے، یعنی قانوناً اے ناجائز ایں۔ درستیں دنیا ءِ تہا ہنیگیں زمانگا۔ اور آئی نقصان باز ایں۔ نقصان یکے ہم شخص جند سرا ایں کہ آئی جسم خلل بیت، عقل توکا خلل بیت، آئی صحت نقصان ایں، آئی عصب نقصان ایں، آئی فکر و مزاج بدل بیت، ہاضمہ نقصان دا، بدن آئی نقصان دا درستا۔ آئی عزت کپیت، عزت روت ایں۔ ہر کس کہ ہستے آئی ءَ مسکرا و مذاق کن اور دگہ بازیں بیماری آئی جند سرا کیت ایں۔ اے آئی نقصان ایں جند سرا۔ خاندان سرا اے نقصان ہستیں۔ چکانی سرا اے نقصان ہستیں۔ اور دائما جنگ و مڑ توکا بنت۔ وت متا حتیٰ کہ طلاقا ہوں گپ رسیت و جنگ و چوپ بیت اور چکاں کہ ہستیں آ ہما حقوق و واجبات کہ ہستاں آہاں چہ مردماں دیر کنت۔ اور ایشی نقصان ایوکا چک و جنین سرا ایں، بلکہ چاگرد تہا ایں۔ اور دگہ ایشی نقصان اش کہ اے کہ ہستیں مردم ہما واجبات کہ ہستاں اللہ ایر کتگاں سرا، ہما امانت ایر کتگاں، آ چاہے وتی خاندان ءَ باں، چاہے وتی جند سرا باں، اے درستاں چہ مردماں کہ ہستیں دیر داری۔ اور نماز ءَ، اللہ ذکر ءَ، اللہ دین ءَ، اے درستاں چہ دیر داری۔ شراب ءَ قرآن مجید تہا اللہ تعالیٰ گوشی حرام کنگ ءِ یک سبب ہمشی، سبب کہ نہ کہ ایوکا نشہ کن، سبب ہمشی کہ اللہ ذکر ءَ چہ دیر کن، ہما واجبیں ذکر ہستاں، نماز ایں اور ہما کہ ضروری چیزاں، آہاں چہ انسان دیر کن۔ چم واسطہ اے کہ ہستے اندرو، اے جائز نہ ایں۔ اور باید مسلمان اشاں مکنت و یلہ بکنت۔ اور اے وڑیں مردم گوں تعاون ہم مکن۔ واللہ اعلم۔ صلی اللہ علی نبینا محمد۔ اور پدا اشی بارہ، شراب بارہ نبی صلی اللہ علیہ وسلم خاصیں، سختیں وعید ہستیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم لعنت کتا شراب وروک سرا، حتیٰ کہ شراب بہا کنوک سرا، شراب زیروک سرا، پرنچوک سرا، کار کنوک سرا، درستانی سرا لعنت اتکا۔ وروکا، ہما کہ پرنچتے، ہما کہ بہائے کا، ہما کہ بہائے زیریت، اور ہما کہ آئی بڈے کا، درستانی سرا لعنت اتکا۔ اور نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ہر کس شراب وا، اے 40 روچ نماز قبول نہ بی، آئی نماز، آئی ہچ اجر و ثواب نہ رسگا ایں۔ نماز آئی سر لازم ایں، یعنی کہ نماز آئی وڑ اجازت ایں، اے بیت نہ کا۔ حرامیں چیزی آ بوشی تو نماز تی چھٹی، نماز ہما عبادت ایں کہ آئی ہچ ٹیم معاف نہ ایں، بغیر چما جن آدم خاصیں روچا۔ تو شراب ورگا 40 روچا نماز معاف نہ ایں، اے نماز قبول نہ بیت۔ اور نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ہر کس کہ دنیا وارتے، آخرت آئی چیزا چہ محروم ایں۔ اور نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ لا يزني الزاني حين يزني وهو مؤمن ولا يشرب الخمر حين يشرب وهو مؤمن، کہ شراب ورگ ٹیمبا انسان ایمان کمزور بیت، روت ایں، چست بی، چاہی درکیت ایں۔ واللہ اعلم، صلی اللہ علی نبینا محمد۔